ان غريبن جي جنگ وڙهان پيو، هاڻي ته مان ٻي وڙهندم، ٻيو وڙهندم ۽ مان انشاء الله کٽيندم، مان کي ڪو مسئلو ناهي ۽ غريب عوام مان سان گڏ آ، هر ماڻهو مان سان گڏ آ، مان وڙهندم، مان انشاء الله تعالي کٽي ايندم، مان ان غريبن جي مدد ڪندم، انهي جي لاء ڪم ڪندم، مهرباني. سڄي برادري جو ڪٺ گهرايوسي ۽ چاچي مير خالد احمد خان لنڊ جي مهرباني پنهنجو گهر سمجهي ڪري اسان وٽ هتي آيا حالانڪه چاچي کي هتي اچڻ جي ضرورت ڪون هئي پر چاچي حڪم ڪيو ته هڪڙو رسم رواج به آهي اليڪشن وٽ جڏهن هر جڳهه تي وڃان پيو ته هتي ته چاچي جو پنهنجو گهر آهي ان جي ڪري چاچي مهرباني ڪئي اسانجو ڪل به ووٽ چاچي جي لاء هيو اڄ به آهي انشاء الله رزلٽ ٻڌائيندو پولنگ اسٽيشن ٻڌائينديون ته چاچي کي بلڪل اسان جي جيڪي به برادري جون پولنگ اسٽيشنز آهن يا اهي پولنگ اسٽيشنز جاٿي اسان جا سنگت اسان جا سپورٽرز اسان جا ووٽرز آهن سو فيصد انشاء الله ڀرپور اسان مير خالد ڏسو منهنجي پيپلز پارٽي سان ڪا به بغاوت ڪونه هئي بغاوت هجي ها ته مان ٻيون کوڙ پارٽيون آهن پاڪستان ۾ جوائن ڪري ڇڏيان اسان جو سڄي بغاوت سڄو مسئلو ۽ جيڪي به هيا پنهنجي فيملي ۾ پنهنجن ڀائرن سان هيا باقي رهي ڳالهه ته اهو سياست ۾ ٿيندو رهندو آهي ۽ هر سياستدان پنهنجو واعدو نه نڀائيندو آهي بهرحال اسان سردار احمد علي خان جي سياست جو جهنڊو اسان کنيو آهي ته اسان جنهن سان به واعدو ڪنداسي اهو اسان پورو ڪنداسي اڄ اسان مير خالد احمد خان لنڊ سان پيپلز پارٽي سان واعدو ڪيو آهي ته انشاء الله اسان اهو به پورو ڪنداسي. ڪنهن کي پنهنجي ائين غلط فهمي هجي ته ٻي ڳالهه آهي پارٽي ۾ جيڪو آهي سو سڀ گڏ آهيون اهڙي ڪوئي ڳالهه ئي ڪونهي ۽ اها سنگت جي هٿ ۾ آهي ۽ سنگت مانجي خيال ۾ پيپلز پارٽي جي کي مان ڏيندي آهي سنگت جي هٿ ۾ جنهن ڏي سنگت اهو کٽيندو نه مان چيم اسان کي پيارو آ جو هلار خان مانجي پٽ جو پراڻو دوست آ سمجھي نه هاڻي اولاد جو جيڪو دوست هوندو اسان جي اولاد وانگي هوندو سڀ کان پهريان ته مان هلار خان جو شڪريو ادا ڪندس جو چاچي مانجي سپورٽ جو اعلان ڪيو آ هن برادري جيڪي چاچي سان گڏ آ انهن جي مهرباني آ وڏي جنھن اسان جي سپورٽ جو اعلان ڪيو. مان توهان کي اگر عرض ڪيو پارٽي جي جيڪي ڳالهه آ اهو پارٽي جي ڳالهه آ مان جو هاڻي سڄي سنڌ جا نالا کڻان ته مان کي ته نالن جي خبر ڪونهي باقي اهو پارٽي ۾ جيڪو جاٿي بيهندو اهو اتي پارٽي جي سپورٽ ڪندو.